Salam alaikum, bienvenue sur la plateforme d'Elimclass. On va continuer sur l'oscillateur mécanique libre. Donc, arrêtez-nous il y a qu'un vaste bien les grandir qui est la période, ou x maximal, et x l'origine, x initial. Donc, là, nous montrons relation indépendante du temps. يعني العلاقة المستقلة عن الزمن. C'est-à-dire quoi? On dit x est égal à xm cosinus oméga t plus phi. Il y a l'équation qui montre l'équation différentielle qui caractérise le mouvement rectiligne sinusoïdal. Donc x est égal à xm cosinus oméga t plus phi. Dès que on dit un v est égal à d de x par rapport au temps. Donc v c'est d de x par rapport au temps. معناهاش انا عندي هون عن كوس د ا اكس بلس بي يتقال موان ا سينيس د ا اكس بلس بي c'est-à-dire quoi c'est-à-dire que cosinus د ا اكس بلس بي اللي ندورها ديريفي بريم يتعود موان ا سينيس د ا اكس بلس بي لين عندي بالحاله هذا سينيس وهذا كوزينيس وهذا موان سينيس وهذا موان كوزينيس. Ça c'est le sens de dérivé et ça c'est le sens de primitif. Tu vois? Donc نرجعوا لقاعدتنا بهذه الطريقه اللي تصبح عندي موان اوميغا اكس ام سينيس اوميغا تي بلس في لي في. دونك تصبح عندي اوميغا تي بلس في. انا ياك نجبر انا الهدف اللي هو شنو لو ريلاسيون انديبوندون دي طون. شنو نعدل هذه لان في او كاري تصبح عندي اكس او كاري est égal xm au carré cosinus au carré de oméga t plus phi. Il y a que simplifier les choses, on suppose que oméga t plus phi est remplacé par alpha. Il y a que simplifier les choses. C'est-à-dire quoi? C'est-à-dire عندي x au carré est égal xm au carré cosinus au carré de alpha. نفس الشيء نعدله pour v. تصبح عندي v au carré est égal oméga au carré xm au carré sinus au carré de alpha. Donc هاي اللي نسميها 1 وهاي اللي نسميها d. هاي نفس الشيء نقدر نشانجي اكريتير هون نكتبها v au carré sur oméga au carré est égal xm au carré sinus au carré de alpha. C'est la même chose. Donc les remplacer هذه d plus 1. C'est-à-dire que 1 plus d. ايش تعطيني؟ تعطيني عن x au carré plus v au carré sur oméga au carré. est égal ايش؟ est égal xm au carré. xm au carré راح يتكرت لي هون وراح هم اللي تكرت لي هون. Donc c'est la même chose. معنى نوخرها un facteur. تصبح عندي xm au carré un facteur de cosinus au carré alpha plus sinus au carré alpha. وهذه على ذاك الحد انها تساوي 1. واضح؟ معنى تصبح عندي x au carré plus v au carré sur oméga au carré est égal xm au carré. هذه relation indépendante du temps. وقد تعود v au carré est égal à oméga au carré un facteur de xm au carré moins x0 au carré. واضح؟ وفين هون؟ هذه اللي نقال لها relation indépendant du temps. اوكي. دونك درك اللي نابوردو اللي نقال له étude énergétique. Ressort horizontal. étude énergétique. étude énergétique. Ok. étude énergétique. نرجع أنا عندي ressort horizontal. ressort horizontal كانت عندي السيستم فيشنية. عندي هذا هو الرسور اللي بدأت به في البداية. هو الرسور اللي بدأت به في البداية. زين سيستم هون تعود سوليد. السيستم هون تعود ايش؟
solide plus ressort. Pourquoi solide plus ressort? Parce qu'on a un système solide plus ressort plus terre. solide يمثلنا عن فهم masse, يمثلنا عن énergie cinétique. رسور يمثلنا عن فهم كومبريسيون لاين الونجمون اللي هو رسور انرجي بوتنسيال لاستيك. تير معناها عن فهم ارتفاع وتير اللي هو انرجي بوتنسيال دو بيزانتير. دون سي كا l'énergie mécanique est égale énergie cinétique plus énergie potentielle. C'est-à-dire quoi? énergie potentielle قدموا يكتبوا كتاب اخرى énergie cinétique plus énergie potentielle de pesanteur plus énergie potentielle élastique. Donc l'étudiant يعرف يعرف عندك تعود عندنا لا فيتاس سيتادير كو لينرجي سينيتيك اكزيست ديك يعود لو تير موجود سيتادير كو لينرجي بوتنسيال بيزانتير موجوده ديك يعود عندنا ان ريسور كومبريمي والله اولونجي يعود مع خالق انرجي بوتنسيال الاستيك وفي نوتر كا لينرجي بوتنسيال زيرو بوركوا بين لو تير اي زيرو دونك دان سي كا عندي انرجي بوتنسيال دو بيزانتير ايت ايغال زيرو تصبح عندي انرجي ميكانيك ايت ايغال انرجي سينيتيك بليس انرجي بوتنسيال élastique. واضح؟ معناهاش؟ معناها أن تصبح عندي énergie cinétique est égale 1 demi V au carré و énergie potentielle élastique est égale 1 demi de K de X au carré. درك وصلنا أن déterminer que l'énergie mécanique est égale 1 demi de K de X au carré plus 1 demi de MV au carré. هذه اللي هي دي وهذه اللي هي دي. اوكي درك نعدو اتيد انرجيتيك. اتيد انرجيتيك شيا كاش ياك مونطرو كو لينرجي ميكانيك اي كونستانت. عندنا دو فوا سوا بار لاتيد سينماتيك و سوا بار اللي نقالو ان نرامبلاسو نيتيليزو الفتنا عندنا اكس نرامبلاسو بار اكس و في نرامبلاسو بار في. دونك تصبح عندي énergie mécanique qui est énergie cinétique plus énergie potentielle élastique. معناهاش معناها عندي سي قلنا عنها 1 demi ان في او كاري و بي قلنا عنها 1 demi de k de x au carré. درك عندي عن اللي فيت ندير الترمينال قبيل عن x تقال اكس ام كوزينيس اوميغا تي بليس في و في قلنا عنها تساوي اوميغا اكس ام سينيس اوميغا تي بليس في. واضح؟ دونك انا عندي هذه في وعندي هذه اكس وعندي هذه اكس وعندي هذه في. هذه في هي الاكسبرسيون اللي نرامبلاسيها هون وهي الاكسبرسيون اللي نرامبلاسيها هون. سي بور سلا تصبح عندي انرجي ميكانيك est égal 1 demi de m. V au carré اللي هي اوميغا au carré xm au carré sinus au carré. وقلنا عن هذه اوميغا تي بليس فلي الفا نقدروا نديروها اوميغا تي بليس فلي لا ياك سيمبليفو لي شوز ما سا با لي شوز غراف لا ياك تصبح عندي سينس au carré الفا. واضح؟ هذه والاخرى بليس 1 demi de k de xm اللي هي x اللي رامبلاسي باراش xm au carré كوزينيس au carré د الفا. واضح؟ درك نلاحظ عن جاتني اوميغا او كاري. اوميغا او كاري فتنا قلنا عنها تساوي اش؟ راسين د كا سر ام. اوميغا او كاري اللي تعود تساوي راسين د كا سر ام. معناها عندي اوميغا او كاري نقدر رامبلاسيها بار راسين د كا سر ام. C'est-à-dire quoi? C'est-à-dire que oméga من نفس اوميغا دي اوميغا تساوي راسين د اوميغا او كاري اوميغا تساوي راسين د كا سر ام وانا عندي اوميغا او كاري اللي هي كا سر ام. واضح؟ اوكي دونك شنو نعدلوا؟ اللي نرامبلاسو كلهم في بالله وتوف نلاحظوا عن كا ام تمشي مع ام. نلاحظوا ان نرامبلاسو هذه كاسر ام هون اللي تمشي ام مع ام تصبح لي انرجي ميكانيك تقال 1 ديمي دي كا يتعود راسين يتعود 1 ديمي دي كا يتعود 1 ديمي دي راسين دي كا
xm au carré اللي هي xm au carré cosinus au carré de alpha plus 1 demi de m fois k sur m. m تمشي مع m تصبح عندي xm au carré sinus au carré de alpha. زين لاحظ عن هون 1 demi de k de xm وهون 1 demi de k de xm. dans ces cas نوخر 1 demi m تصبح عندي 1 demi de k de xm au carré 1 facteur de cosinus au carré alpha plus sinus au carré alpha وهذا المولي نفسه هو تصبح عندي énergie mécanique est égale 1 demi de k de xm au carré. Donc énergie mécanique est constante. Pourquoi constante? Parce que k c'est un constant et xm est constante. Donc on s'arrête ici pour continuer la prochaine ressort vertical.